اخوان، انا سعد محمد الحسن، شيخ عشيرة البهادل، مو التسعينات ولا 2000 ولا شيخ عشيرة، نعم، وعام. وضع المادي جدا عالي. سيارتي بالباب شوفوها وابني جاي وياي، واحسر واقوم، بس اكراما للناصريه اجيت انا ما اقدر. لا جاي اطلب جاه ولا اطلب مال ولا اطلب درع، بس اللي يراسلوني مئات الالاف من اهل الناصريه، اكراما للناصريه اجيت. اليوم عال علي السيد المحافظ عيله ما حد عايلها قبل علي. انا اليوم بديوانكم، انا ما اقدر اقوم للي يجيني، يعني انا ما عندي رجل. فمديت ايدي للمحافظ، المحافظ ما استقبل ايدي. مديت ايدي مرة الثانية، المحافظ عاف ايدي. انا لاول مرة وجاه كانون المراجل غيظ وجاه، ولا غنتب اعلى الشهب وجاه، ابد ما دورت على المال، وجاه الجاه اعتازني ودور علي. لكن اسمعوا، انا مواطن عادي وهو محافظ، انا كل شيء ما اقدر اسوي، بس عندي احتجاج بس واحد، تفتحون لي المكان واطلع لاهلي، وشكرا للناصريين. بس ما يخالف. لا ما يخالف، اسمح لي. لا ما يخالف. لا اسمح لي اسمح لي اسمح لي اسمح لي. انا ترى مو احكي ويا محافظ، احكي ويا بن عشيره. انت مفكونه محافظ ما يخالف، خلوه على راسي، هو بن عشيره وانا بن عشيره. نعم. انا اسمح لي. نعم. انا لما جزيته يلا مديته، لما جزيته محافظ على راسي. على كل حال انا جاي ضيف، جاي الى هو محافظ الناصريه وجيت. اذا ردت التعلي لا تشلبه فوق، انزل دور ربعك لو ردت تعلى. الماي قد شريف وبي حياة الكون، ويدور الناس وما دور التل. اللي بالمعالي كان ما كان، اللي بالمعالي كان ما كانوا عليه هسه يتجعبن، كان ما كان بطران ويسولف كان، ولك يا كان والكانون بيه. ضماير ما تعرت، ماكو عادل. اللي بالمعالي كان ما كان، وعليها السيت عنوان كان ما كان، بطران ويسولف كان، ولك يا كان والكانون بي. ضماير ما تعرت من عرينا، ومثل سيل المسودن من عرينا الاسد حقه يتكتر، من عرينا لقى اليربوع يردح بالثنيه. ليالي وردي يجرش ذبا، ليالي وردي يجرش ذبا، وعلى الحرة العفيفة نغل ذبا، فحلت النخل ها قد رطب ذبا، ونسايا البرح ما شال وجي.